السلام عليكم خاوتي خياتي، جيسبر راكم ملاح، راكم بيان، توحشتكم كامل. اول حاجه نبداو بيها، واش صرا مع جمال بالماضي؟ الو انايا ضد تماما، وماهيش اخلاقيات. وحتى لو كان يعني جوار مع جوار ممكن، لكن مع مدرب وزيد كبير خطأ كبير. وتوانسه متالي كثرتو، والجزائريين متالي سكتو بزاف. هذه هي دونك. وجماعة فتنة، ماش نقول انا روحو كسروا بالضربوا، ولكن لا كما يقول رئيسنا تبون الندب الند اللي يغلط يخلص. هذه هي. يلا تبعوا معايا. Ma question s'adresse à Madame la Première ministre. Ô France, voici venu le jour où il te faut rendre des comptes. Ces mots emplis de haine envers notre pays sont issus du 3e couplet de l'hymne national algérien. Le président Tebboune vient de généraliser son utilisation par décret, alors que ces paroles n'étaient prononcées que lors du congrès du FLN. Quel désaveu pour le président Macron, qui prétendait vouloir donner un nouvel élan à la relation entre la France et l'Algérie. Ce n'est pas le premier camouflé. Le président algérien était attendu en France. Il a préféré se rendre en Russie pour renforcer son partenariat avec ce pays qui menace la stabilité du monde. Combien de vexations subies avec la reculade sur les visas et les ingérences dans nos élections? Combien de fois l'exécutif a renoncé pour s'attirer les grâces d'un pouvoir qui vit sur une rente mémorielle depuis 60 ans? Vous souhaitez normaliser nos relations avec ce pays, mais la France n'a récolté que mépris et affaiblissement. Mépris au travers d'un sentiment anti-français exacerbé. Affaiblissement diplomatique à cause de ce choix de nous tourner vers l'Algérie au détriment de nos alliés marocains. Madame la Première ministre, la décision du président algérien n'a rien d'innocent. Ce n'est pas un acte à contretemps, comme a tenté de le justifier votre ministre des Affaires étrangères. C'est un geste calculé qui désigne la France comme l'ennemi, et c'est inacceptable. Oui, Madame la Première ministre, un hymne national qui désigne un pays comme un ennemi, c'est inacceptable. Alors allez-vous avoir une réaction à la hauteur de notre indignation? Allez-vous prendre des mesures fortes, telles que l'abrogation demandée par notre groupe de l'accord de 1968 qui facilite l'immigration algérienne en France? Allez-vous tout simplement reprendre le contrôle et donner à notre pays tout le respect qu'il mérite? Je vous remercie. رأينا في الآونة الأخيرة بعد خروج رئيس تبون والذهاب إلى روسيا، رأينا تهجمات عديدة، والعكس صحيح، ورأينا تشكرات عديدة. كأمريكا قالت باللي خرجت رئيس تبون كانت يعني ناجحة موفقة. شفنا بزاف دول ثانية أوروبية قالوا موفقة. شفنا حتى الدول العربية قالوا موفقة، حتى ولو كانوا ضد في الصميم، ولكن خرجتهم كانوا يقولوا موفقة. إلا فرنسا، وراكم عارفين شكون تاني اللي دايما ضدنا، فرنسا وبني صوص والمروك. يعني هذه البرلمانيه لو كان صابت، لو كان محات الجزائر ولم تعلم، مانيش عارفه، لا ما يعرفوش بلي النشيد الوطني الجزائري دائما هو هكاك، وما ما فهمتش انا. ولا ما يعرفوش بلي لازم كاين شروط يديروها باش يتنحى هذاك النشيد. وانا كجزائريه والله ماني حابه يتنحى حتى ربي يدي امانته. يعني هذاك فخر تاعنا، هذاك كان بالتاريخ الجزائر، يعني ما نقدرش نمحيه، خليه. انا نحب نشيد الوطني ونفتخر به، وتحيا بلادي. يلا תבואו معايا. אנחנו כבר מזמן לא בוויכוח פוליטי, אלא על סף כניסה חוקתית וחברתית. ולכן, כפי שנהגו נשיאי ישראל בעבר, במקרים קיצוניים כאלה, אני מסרב לעמוד ממנו. אני רואה ושומע את ההפגנות בכל קהל עצום של פטריוטים שמממשים את זכות המחאה יסוד ומחויבים באופן מוחלט לגורל. אני מרגיש, כולנו מרגישים, שאנחנו נמצאים רגע לפני להפעיל התנגשות אלימה שתביא את הנפש לפני פיצוץ ושאנחנו על סף יד. شفنا بلي هناك تساؤلات وهناك خوف، وبزاف بلدان راهم يهضروا على الجزائر ويهضروا بزاف على النووي. ان شاء الله ممكن، ولكن هي في الوقت الحالي تبقى كلامك، لان الجزائر راهي ضمن الدول اللي سينيات على عدم استعمال النووي ولا تشكيل النووي ولا حتى صناعه النووي، الا النووي يعني سلمي. ولكن مع التغيرات اللي رانا نشوفوا فيها
السيولوجية والأرضية والعالمية والسياسية والاقتصادية اللي راهي في العالم، ممكن جدا حيكون كاين هذا الشيء. وهذه حاجة مليحة اللي راح تزيد كثيرا طلع في مستوى خاصة العسكري للجزائر. راح نكونوا مع الأوائل، راح نكونوا في القائمة صدقوني. واش نقول لكم، انا بالنسبه ليا كجزائريه نشوف باللي خرجة رئيسنا الى روسيا هي خرجة جد موفقه في الاونه الاخيره. النتائج اللي رانا نشوفوا فيهم بعد كل الخرجت الى البرتغال الى والى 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 رانا نشوف فيها كلها نتائج جد متميزه وجد ناجحه، وخاصه الالقاب اللي راهي تحصلت عليها الجزائر في الاونه الاخيره. المقعد اللي كان في الامن، المقعد العالمي للحبوب، المقعد العالمي ضد الارهاب واللي ما تقبلتوش الجزائر من اجل بني سوس لانهم عندهم مقعد تماك. يعني هناك كثيرا من النجاحات المتواصله. ان شاء الله ربي يحفظ بلادنا. تحيا بلادنا، تحيا الجزائر، وتحيا جيشنا، وتحيا عمي تبون، ولا عزاء للحاقدين. يعطيكم صحه. جدد ابوني يلا، ما تنساوش كاش حاجه اي موضوع خلوني نديره لكم مهما كان، سياسي اقتصادي اجتماعي ضحك كيما تحبوا، خلوا لي في تعليقاتكم. يعطيكم صحه، نهاركم مبروك، جمعه مباركه طيبه للجميع، سلام.